Avdem merhaba Boş. Am de çoğu şeyin foyleki otokodi gurin kayna PDF. Ben bu çoğu boşa PDF. PDF foyle PDF'i bu gironiye sevektireş foyle otokodi. Yani hep sonra hiye ved biten. Hep sonra hiye prendjid biten. O her usta foyle PDF hep sonra hiye tüp şey e-mail kay bu keseki, on fre kay bu iki, on şey hende kompüteri dido ve ki evet barnamıcı otokod yine ben. Yani PDF bu de ya başa, var vasıya başa bu el serşul işin atıp varakit A3, on A4, gel hube serşuli bu peve. Hepsabri tu şey foyle PDF ipket et mobile okuda, yani ipket tablete da beye el ser şuri tu şeyp sana iveke u begiri. Hem de çoğu şeyin foyle otokati keyne PDF deyine print el ver f plot f oykun el seri klik key. Ne bu da f window et. Yonji bütçiye evi oykun il ver bije print ul plot. Yonji l keyboard bije kontrol of p. Ne bu da Windows 8 yonji şey komandı da ben vesi plot klik bikey de bu taraf Windows 8. Evvel hatua tutkey de nove printer eji gir. Tabi nabe tu şey printji kez tabi da. Bu tu şey bikey PDF. Jem de en meyhel veri AutoCAD to PDF high quality. Yanji Adobe PDF, yanji DWG to PDF, tu kişi kişi vajı bilgili bir foyle tekete PDF, hakan ben vajı bilgili notu kod PDF high quality print. Ama ama print ahu jay gert, yanji vajı katu tabi ki ser varakı, tu de şey kodaj tabi haya HP'ye, kodaj tabi haya tu de şey konu, ne de şey tabi ahu jay giri. Peşkime jikirti hem deyin varakı jikirin, varakı A4'a, A3'e kota çı varakaya. Hani hakem bejini sarı varakı A3 bit haka. A3. Peşkime hem deyin maçı dvetin hem print bikin. Hem deyim bejne window. Yeş, gelak kitap korinan window el vere what to plot dey window jegiri. O dey specify first corner corner reyke diyor ki mesela medvet az vikro seksiyonu bikeme pdf on vikro seksiyonu print bikem del vere el corner reyke klikkem. O deyin me corner reyke duyajil vere klikkem. Yani eve hemi nakşeme çöd vivin duydu. Bir klik kem cerek ödeyeyim. Evvel veri bu mu diyor bu. Nakşeme duhu sat sarvarak ete print girin. El veri de hey plot offset. Yani tedbet varak oda ef nakşede çandış eksi dirbet u çandış vay dirbet. Yonji medvet veri de center da plot. Yani medvet nakşı hüb kemet center'i varak edo. Hadi kemet center idi. Lakin sakene ev nakşa çu et center varak idi. Maçı diye el veri fit to paper yani nakşamın paperi hemiye begirat. Yani fit keftet varak idi. Yonji eğer tu ve sahil berki tu de rabi scale idi. F scale idi. Koçı scale tadvin de. Hem deyin poşip ter ser skill ağvin hem de evcara bizni fit to paper yani paper hemiye bigrat tal khori hay portrait yani landscape portrait ken preview ken de bu tawsa wara khata horizontal afu vertical anjib ke landscape wara khata de chletan de fi shekli bet de horizontal taban hasab nakhshitek ko chawa de bu hususa evan her du kaja giri. Tıştı diye may eva tuşi vahim ya peli vaki kul verite hey plot style eğer tüpken nan hem preview pken
بوته رنگا و رنگ دی پرینت کات یان رنگا و رنگ دبته کات پی دی اف یان اگر تو که کارت جی هر دی رنگا و رنگ بلاونه بس اگر تو که مونوکروم چلیت کات راشو سپیپتنه دی بوته پرینت کات راشو سپیپتنه دی نخشه تا پرینت کاتن تمام همه چی تو خواهد چکن و برده بیجی اوکی پیش دکریه اوکی دی پی دی اف خو نوکی دی یعنی هر نوکی تا وید دی یعنی جی پیلی وکی خو و تا دوید کیر سیف که یعنی که بیجمه دیسک توپی دروینگ وان همکه دروینگ دوازده مثلا نوکی خو چه گورم و بهش می سیف سر دسکتوپی سیف او بومن او بومن کرا چه؟ کرا پی دی اف کرا پی دی اف ال سر شاشه او حسا تو شی نخشی خو که پی دی اف بله باشه اگرم بین جاره کادی بهش می پرینت و بیم چارکوی طبیعه و ورقه و افتشت من سلیک کرین یونج الویره بس الویره سری تو بیجی پریفیاس پلوت یعنی اف اعدادات برین و کتا داینی خرده این هاو جانا که بچارکوی بچی یکی که جه بگیرید اما دو بیجی پریفیاس پلوت سکی با من اوتوکات پی دی اف های کوالتی هات ورقه من ای ثری و و چو سنتری و فیتو پیپر همی تشتر مجه گرتین بود برینو که هاتن از زین ویر اصنا کمه فیتو پیپر مدفید سکیل اپ سکیل از پرند کن بری از ویم سکیلی دن پچکم هم شروع وکن که سکیل دا تی بگهین اگر از بیم من اخشه که هیل سر عردی مثلا قطع من های مترایه و از این سر ورقی وی قطعه چکم طبعا سر ورقی تو نشه بمترو چکه ورقه تو بچکه از بجمه هر مترک و عردی دیکه ما چند دیکه ما سنتیمک السر نخشه هر مترک دیکه ما سنتیمک السر نخشه توی حالتی دا طبعا في حالتي دا از دم بجم هر سنتيمك چند يك متر هر سنتيمك و سر ورق مترك و عرضية معنوي هر سنتيمك صد سنتیمتر عرضینه هر سنتیمک صد سنتیمتر معنای اف سکیلا چنده؟ اک بو صد باشه اگر از بین بجم هر مترک میکره سنتیمک سر ورقه بس بیچه که بیچه کاد باشه از اینکه من هر متر قاعدی که ما 2 سانتی متر سر ورقه دی بجم 2 سانتی یساوی 1 متر یعنی 1 سانب 1 متر عرضی معنای هر 2 سانتی صد سانتی متر عرضی نه یعنی هر 2 سانتی متر ورقه صد سانتی متر واقعی نه اگر از این با تقسیم دوب کم دبتا ایک سنتیم یک سانه پنجی سنتیم باشه معنوی چه؟ معنوی سکیلم چنده؟ ایک بو پنجی نمونه کادی اگر از بین بجم
هر هشتای بچیکی از دی بیجم هر مترکا عردین هر مترکا واقعی ده از دیکمه 10 سنتیم السر ورقه معنای ده چه بیجم 10 سنتیم یک سانه مترکا عردی معنای 10 سنتیم یک سانه یک سانه 700 سنتیمتر واقعی یعنی جی عردی هر 10 سنتیمتر ورقه یک سانه 700 سنتیمتر واقعی یکی از بیم تقسیم کم دابش کم دابشی ده کم دبته هر ایک سنتیم یک سانه 10 سنتیم هر ایک سنتیم ورقه یک سانه 10 سنتیمتر هردی معنای اسکل چند اسکل ویره ایک بو ده اسکل من ایک بو ده اوه شروع کرنک شروع کرنک سر اسکلی باشه هم دین چینه پرینت جاره کدی بین نقشه خو و چینه پرینت و بجنه پریویس پلوت سحکین ربکینن نم دامل رنگ و رنگ بید و بین بجنه فیتو پیپر را که هم بجنه کینه سکل باشه تا نقش خوب چه چه کریه چه یونید وقتی تا نقش خوب چه کری هزرات داد تب مترای چه کری یعنی یخش خوب تب مترای چه کری باشه مب مترای چه کریه هر مترک چند ملیمه طبعا ویره ملی من دب ملی ما شلکه اینه پینجا هر مترک هزار ملی من دل ویره دانی هزار او چو و الویره تدویتا نیونی تدویتا تسکر چه که نخشه خو مثلا ایل بو ساده بو نمونه دل ویره دانی ساد او اسکیله ده تیونیت تب ایل بو ساد چه که ایل بو ساد ساده دانی ویره ول ویر نقش خود اپ مترای چکری دی بیجی هر مترک هزار ملی متر در هزار دنیا بریم خود این پریویو کن اوه من نقش خود سر ورقی چکر چوا ایک بوساد یعنی هر مترک و ویره جمعت هر مترک و ویره یک سنب سات متر عردی هر مترک و سر نقش یک سنب سات متر عردی یعنی هر سنتیمک مصاري بكيشي يكسون بسات سنتيمتر الاتواقع إذا يجي سر عرض وش هكار مدفيتن أس إيك بو بينج شكام سكيلي خو إيك بو بينجي وم نخشم بمترايا أدي بجم متر چند مليمتر هزارة هزارة خدانم و إيك بو بينجي أدر ويري كما بينجي إيك بو بينجي أدر ويري دانم بينجي چلي اكير من نخش خود عن موزن كر سر ورق هكاز من پريفيو كم نقشه من دو ساید. چلی هاوت پیچه که شورقه در که چکم سکله خون مازن کرد. و هر او ساید تو بیجی ایک بو ده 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 دانیه ویره و تب مترای چکری ده بیجی هر متر چند ملیمتره هزار ملیمتره و هر او ساید. یعنی تو بیجی ایک بو دو ساید ده ویره دانی دو ساید و ویره ده بیجی هر متر چند ملیمتره هزار ملیمتره ریویو پیسه که نقشه بوده بچه کدی پیچه تبلیه کرد. سر ورقه باشه هکر از چه من نقشه و بیشم اوی نقشه از مترانا چکم ده سنتیم ها چکم سنتیم ها ازی چکم مانه باشه سنتیم ها معناوی اف سی پوین دو ادی چلیت ازی فی سات کم متر ادی فی سات کم ده بتا چند سی ساد و بیست اف ده پوین هفته و پینج ادی بتا هزار و هفته و پینج 3.75 ورید به 375 و هر روزا دفی صدکی همیان دفی صدکی تنخشی خو چکر اف سنتیما و دیم چمه پرینت که از چرا کدی پریوی اصلیم دم به مسکر برید چه بیجم نخشی خو مب سنتیما چکری هر سنتیمک چند ملیمه 10 ملیمه در ورید آنم ده
Uma psikiyel medvet çeken psikiyeli ek bosa delivery donum sat. Dedi ona. Sat. Eve nakşı kumu pçı çeker. Ek bu saat. Ama bir santim ana akşı kuyu çekeri değil. Bizim her santimek çan bilime. Her santimek dehem bilime de dehi dönme veriyor. Ek bu saat da sada kudu dönme veriyor. Bu şekilde ek bu pinci edil veri donum pinci. Belki ek bu deh edil veri donum deh. Ve eğer ek bu du saat edil veri donum du saat ve har olsa. Hemen evetçi. Ve eğer نقشی خو ابسنتی ما چکریم. باشه اگر من نقشی خو ملیمو چکری ملیمو از الویره بجم هر ملیمک چند ملیمه هر ملیمک ملیمکه بدانم ایک و سکیل خو از ایک بو سات چکم یا ایک بو دو سات یا ایک بو ده که بو چند ده ایک بو ساده دلویره دانم سات ایک بو دو ساده دانم دو سات ایگ بو ده ده دانم ده او هر اوسا حسب که تنخشی خو اب بچکر یه ده وی مقارنه که ایگل اوی ملیمه ده بجی هر ملیمک چند ملیمه ملیمه که سنتیمه ده بجی هر سنتیمک چند ملیمه ده سنت ده ملیمه و هکر مترایه ده بجی هر مترک چند ملیمه هزار ملیمه اول وره دی بیجی سکیل خو اگر ایک بو ساده دی دانی ساد وره اول وره پری نخشه تا دی ها سایتا پرند کرن اوه اوه نزبت نزبت سکیلی طبعا اگر اف اف رخه بوانه ایتن طبعا وی سهمی اگر اف رخه نبد وی سهمی کلیک کن دی اف رخه بوان دیار بد اوه به شکلی که گشتی کد چاشی ملف خوی اوتو کدی که پی دی اف و ما پیچک سکیل جیل ویره ما شروع وکر دمی هوا خوش و هیوید کم هین سر کفتی بن و انشالا دیت واند بی دا پتر جرگادی سر لی آوتا و سر سکیل آ پتر جرگادی دی آخوی نوست باز با هوا